به نام یاد خدا. دوستای خوبم سلام، وقت شمو بخیر. امیدواریم که جور، صحتمند، سر حال باشین. خوش آمدین با برنامه امروزی از ما. عصر کلگی شمو بخیر. کسایی که د کویټه، دیگه در مو کسته بیگای روز شده و مو هم د وسط اولی که شمو میران مندین یا چیز کار مونه. باش که آرزو سلام علیک کنه، بلده شمو گیم. سلام عزیزا، خوبین؟ بخیرین؟ جان شمو جوره؟ گفته که مو کلگی خوبی، امیدوارم که شما هم خوب باشین. خوش آمدین د ویدیو از مو عزیزا. آردیم قد فرزانه امروز د وسط اولیه، به او خاطر که می‌خوای که چکی تندوری پخته کنی. بعد از خیلی دیرا هوس چکی تندوری کده. دیگه امینجی اوش مونین. دیگه آردیم قد فرزانه تصمیم داره که چکی پخته کنی. کسایی که نزدیک بین خانه از مو چکی خورده، البته دست خاله درد نکنه، آرد چره خاله خمیر کده، تندور رم خاله تقریبا کم و توم کارایش کده، چون مو خود گرم کسته ده اینجی نان پخته ننی ده خانه، آردم نداره، خلاصه تندورم نداره، تندورم از خاله، از صاحب خانه ما. دیگه خیر کنه، تشکر. دیگه تا پایان ویدیو قد از مو باشین که چکی رو مو پختن یا ده قچار تندور میلی یا میچقنی چیز کار مونی. آره، خب عزیزا، چون که امروز گیس خوبه، گیس از مو، طرف از مو، دیگه امزو خاطر خاله جان دست درد نکنه، تندور ریشته چکی پختنه. تا که آرزو باش ما یک دفعه هم تندور را ده دوستان شو بدیم که سه دنش منی تندوره عزیزا. این نمی خاله تو. این دوستا، دیگه این یایش خاله زیده. اوش مونین، دیگه کمرامین نشان بدی. این چقدر قشنگ و اونوش هم که آرزو رسمونه، احتیاط. این دوستا، دیگه یک دانش اینجا بنسل کن. اینیشی چخونه داخل دسترخوان است آرزو؟ یک دانه اینجا کجایه او؟ اینه. ایشته اینجا. ایشم آماده ایشته که اینی سه دانش قچار تندور زده و یک دانش آرزو هوس کده که ما پخته مونم. دیر شده ما چکی پخته نکدم. دیگه باش که آرزو چی نقش نگار می‌کشد ازی، کلگی شما بیننده باشین و دوستای که اینجا نزدیک بین، بیگای روز کلگی از مو چکی قد چای بخورین. چای بیگای روز را یک جای بخورین. خب، چون یادش بخیر تاوایی پختم کدی، چکی پختم کدی، پیرکی پختم کدی. دیگه اینجی کسته نان مان پخته ننی، از خاطر دیر شده. بخی مام خوش آمده، گفتم باش، چیز امروز امیش را ما رفتم خاله رو گفتم ایش بیدیم ما رس کنم. خب، از یاد خو نرفته؟ علی از یادم نرفته، مقصد ایلاد نداره، آدم که دیر پخته کده کم بیچمرس میشه. کم بلند بلند تو رو بگی، صدای تا من جما نمیشنوم. دوستا، آرزو خواب بود، دیر از خواب کوی کدم، امزو خاطر خب خب دارم که تمام در غرق خواب، در دنیای خواب. نه، چیز، خود در کل خواب روز یک ذره آدم را مریض مونه. چرا خواب نی؟ آدم که خواب نه بال میشه، حس مونه گو کس تو خوب چپ کده چپ کده، انزو چیز امت ازال تیره، امزو خاطر یک رقم انتر ازال تیرم نه. ما تانایی خشتم کوک کدم، کمرامین آرزوش خواب کده قرار. روزای کیا کوک نپسم ما خواب از ما برک شده. آره دیگه. امی خس بس خاله نه؟ باش چرخم نقش نگاری کنم. به نظر خیر. قد چنگال کنی خوب بیشتر نمه؟ قاشق می‌کنم قد چنگال. کن دیگه. گیس کم شده؟ نه. هست آردوشه. باش که آرزو می‌خوای گل جور کنه. خب. خدای خیر. اینجایش رو بس چنگک. مقصد ایر اگر کمرامین توش می‌کردی، خوب گلکاری بلده. خب عزیزا، اینی قدر چکی که سه دانه اینجی بر شده، یایش پختک ده، البته به همکاری خاله. دیگه مو فرزانه خو چمرس بچم شاید داشته شیم، مقصد بازم زیادتر خاله بلده دیگه، نه؟ آره، ای چون بلنده. ما فرزانه رو میگم یک دانه چکی ده که یک زمان تندور بوره تایر ده درازی ولی برسه. دیگه تندور دویمی سرخ شده و قرار است که سه دانه چکی دیگه مانده، او را پخته کنی، قد از مو باشه. والشکر والمنه. ای چیکه، وی وی وی، مره. یک دستایتم ده خاله خو. ویش خیره. قسمت دوی چکی. مقصد خوب زود می‌گیره ای منه چکیشی. امو چکی نقش نگار استوی آرزو. بیلم خاله سرپوش. مقصد خوب قشنگ نقش نگار هم ده. خب، از پشت از این نوبت آرزوی دیگه. خب دوستای عزیز و بیننده های محترم، رسید نوبت به آرزو. از خود خوری یک چخنه چکی گرفته، باش که می‌تونه نمی‌تونه. دیگه مو شما بیننده باش که آرزو چی گول را به آو میدیه. ما ایر که دیدم امو نان پختکدون از خودیم سابقا ده خانه دمز قلات بود، بنظرم کجا بود که ما پنجکش پختک دم، منه تندور رفتک. یا بسم الله الرحمن. خدایا، خدایا آنچه خیر است نصیب ما بگردان به حق دعا. ای خدا، امیدوارم که امونجی یا اینجی؟ اینجی؟ خب. ای ابوالفضل العباس، تا نفرس پیش ما ده تندور پخته نکدم. او آرزو، او ماشاءالله، دیدی؟ یا خدا، تندور حرکت کرد. ای سه خاله؟ بال چه کمک بزن، بیرون، بیرون. وی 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 وی. او بیشی، او بیشی، او. ای خاله، چند نمیشه. ای ای ای، بیش خیره، بیش. ای ای، با بچونی خودت بیش. آه، حق صلوات فرستاد. چیکار من تک نکنی خاله؟ دیگه که کارش کردی چکی. البته چکی هم پختک دیگه دست مردم. ای مفهمی؟ ما کم کنم خاله؟ سمدم جان، جونی خودت بیشی، فقط بگو آدم. باش که مایی که چقنه مایی دره در نخوره. نه، به خاطر از این کنجی زیاد روغو داشت، اگر نه ما سه زدم در نظریم. خاله سه زدم یا نه؟ مگم رفتی به جان میلا کن. چکی خراب کنی هم رفتیم نسیزا. نه. ای همزوال معلوم تندور رای نزین در اینجا. تندور شور خورد؟ با اجازه، یک کمک لرزگه کرد و چون لرزه هرات بوده، تو نبودی. خب، به هر صورت از انشالله که چادر خود محکم. جوک میگه. سی کن، قیرو چکی نمانه، ما سر ازی هم می‌زدم که مفهمید که یک نان چند پتیر. یک نان میشه همزمان دو پتیر کرد، یک پتیر کرد. یک نان کی دو پتیر میشه؟ یک نان رو می‌تونی تو تقسیم کنی، یک نان رو مرده سه نفر نمی‌خوری؟ آها، خاصه. خب عزیزا، به هر صورت امیدوارم که نخندیده شین در من. مقصد ما کوشش کردم که چکیر سه بزنم. چکیر سه کن دوستا. نه، همشه خشک شد دیگه. نه، این به خاطر از اینکه زیاد. او راست میگم، یا دیدی سارزو خورده دیگه. خاله یارش کم نیست، نه، او نمیشه. قصرایش میگه اون چینی. نه، او پیش پیش نه، واز نشنه. او زبطه مایه خاله. یک کار کن ده حق شی. لش. خب عزیزا، شما اوش کردین که ما تیکه رو پخته کردی. البته اینی امو تیکه که ما پخته کدم، ای چی شد دیگه. سر ازی چون زیاد زیر از او روغو داشته که اول دفعه خاله یک تندور که استه یا یک دوره که استه تیکی پخته کده، از او خاطر ما که در جای ازی زدم، ای سر ازی ایش نگرفت. آخر ما پخته سر از او لش کدی بر کدی دیگه، او تر اوزو شده منی تندور دیگه. عزیزا، جای شم مقدر خالیه دیگه. مو این تیکی پخته کدی آوردی دیگه. خاله زیاد پشت صحنه دیگه و البته کم کم کارایش منده ده. کمرامین صاحب هم تشریف دیره دیگه، کلگیش بلده شم سلام مرسنه دیگه. مو اینی رقم تیکی پخته که جایش مقدر خالیه. مزه‌ش را باز موگی قنجقه شم، مزه‌ش حتما خوشمزه دیگه، چون خوب خوب شی زرد زرد تیکی پخته کده. آره عزیزای دل، واقعا خوشمزه دیگه. درد دستای خو نکنه خاله که زحمت کشته، آرش ریخته، تندور کد امروز، تندورش بخشی تیکی که خیلی داشته تیکی نخورده دی و دست آرزو درد نکنه بابت تیکی مقبولی که پخته کده دیگه. آفرینش. ای بودک دوستا ویدیو امروز. جای همگی شم خالی دوستایی که نزدیک بین. تا ویدیوهای بعد همگی شما رو به الله یکتا مسپاری. وقت شم خوش، بدرود.